کسے نبی کوں اتنی جرات اللہ بھرا ہی نہیں ݙتا جتنے بلند حوصلے علی شبیر کوں بھیݨ عطا کر۔ کیا بات ہے، کیا بات۔ تہاݙی معرفت کوں سلام ہے یار، تہاݙے عقیدے کوں سلام ہے۔ بسم اللہ۔ میں تہاݙے تے سوال کرینا، بھرا جو خیمہ دے در تے کھڑ کے چھیکڑی سلام کیتے، کربلا دی شیر دل خاتون بھیݨ ہی، کوئی جواب ݙتا یا کوئی نہ؟ بی بی آہدی ہے، توں کرݨ سلام اخیر دا اے، میݙی امڑی دا سرمایہ۔ میں سمجھ ڳئی ہاں جیڑھی غرض پچھے ہیوی ویس کوں چا بدلایا، پہلے جھل چا فاتحہ علی اکبر دا، میݙی سیݨ نے رو فرمایا، اٹھ ونڄ نہ آکھیں توں امڑی کوں، میکوں بھیݨاں نہیں۔ بسم اللہ کراں۔ میں بسم اللہ کراں۔ بانیان دی طرفوں حکم ہے جو سیدزادہ ساکوں اڄ رڄ کے دھی تے پیو دی غربت سݨوا۔ بزرگاں دے بند سوہݨے انداز وچ سݨینی۔ میں سید سݙوینا، ݙو دھیاں میں ہی رکھداں، جتنے دھیاں دے پیو ہے ٻیٹھے۔ مقتول نہیں آہدا قاتل کوں، تھک ڳیا ہیں کڈھ گھن ساہ۔ رووݨ آلیو شبیر آکھے کو حوصلے نال، نہ ݙر تے نہ۔ سید آہدا جے پیاسا ہے ونڄ پی آ پاݨی، پیا وہندئی کول دریا اے۔ او تیݙے ولدیاں توݨی دھی اپݨی کوں مل گھنساں ڳل نال۔ اللہ مان، اللہ مان۔ جوانیاں ماݨے بڑے حوصلے نال۔ او تیݙے ولدیاں توݨی۔ حسرت تاں سݨ حسین دی۔ دھی اپݨی کوں مل گھنساں ڳل نال۔ ایہ صابراں دے سلطان دی ڳل جیڑھا کسدا پئے۔ اللہ لعنت کرے شمر کمینے تے۔ سارے آکھو وے شمر۔ ایندا جواب سݨاواں۔ کیتا قاتل خنجر دا منہ زخمی، مقتول دے کول کھلو کے بے غیرت طعنہ مار کے آہدے جیں تے ماݨ ہاوی، سݙ غازی کوں میݙے خنجر کوں آݨ کے روک۔ ظالم آہدے ٻیا دھی کوں آکھ نہ دخل ݙیوے، تیݙے قتل دے وچ رو رو کے او میں لٹݨن برقعے تیݙیاں بھیݨاں دے، تیݙے قتل توں فارغ۔ اللہ مان، اللہ مان۔ جی بسم اللہ، جی بابا میں نوکر ہاں، جی بابا میں نوکر ہاں، ساراں دا دل ہے تاں میں ولا چا پڑھدا۔ ظالم آہدے ٻیا دھی کوں آکھ نہ دخل ݙیوے، تیݙے قتل دے وچ رو رو کے او میں لٹݨن برقعے تیݙیاں بھیݨاں دے، تیݙے قتل توں فارغ۔ میں بسم اللہ کراں، انشاءاللہ۔ ایہا ہے کربلا پہنچی۔ بزرگ پڑھدے رہندے ہن، ݙاہویں دا ݙینہہ ڈھل ڳئے۔ بھیݨ دے بخت ڈھل ڳئے۔ 18 بھراواں دی بھیݨ کوں لحظے اچ لٹ پئے ڳئی۔ آخری بھرا بچ ڳیس، جیڑھا ایݙا زخمی ہے جو بھیݨ زخم نہیں ڳݨ سڳدی۔ خیمہ